دلير سنڌي جي اڄ جي هن گڏجاڻيء ۾ توهان سڀن جو سواگت آهي. هر انسان جي زندگي جيئڻ جو انداز ۽ نظريو جدا جدا هوندو آهي. ڪن جي جيون ته صرف پاڻ تائين ئي محدود هوندي آهي، پر ڪي ٿورا ئي هوندا آهن، جيڪي ٻين جي جيون کي به سهولتين سان ڀرڻ چاهيندا آهن، ٻين جي باري ۾ پڻ سوچيندا آهن. اڄ جي اسان جي گڏجاڻيء ۾ هڪ اهڙي ئي شخصيت موجود آهن، جن جو جيون اهڙي ته گل مثل آهي، جو جڏهن ٻين جي جيون جي سمپرڪ ۾ اچن ته انهن جي جيون کي پڻ مهڪائي ڇڏين. مسز مايا ڪشور شهاني جي. چيئرپرسن شهاني گروپ جا chairperson Thadomal Shahani centre of management, Thadomal Shahani centre of media and communication جا chairperson, Shahani academic and global empowerment foundation جا يعني سيج فائونڊيشن جا چيئرپرسن، گلوبل ڊائلاگ فائونڊيشن جا vice chairperson, Hyderabad Sindh national college جا ٽرسٽي ۽ ٿڌومل شاهاني ٽرسٽ جا ٽرسٽي. اڄ جي گڏجاڻيء ۾ توهان جو سواگت آهي. توهان اسان سان گڏ اڄ آهيو ان جي اسان کي بيحد خوشي آهي. Thank you Hina جي مون کي بيحد خوشي آهي توهان سان گڏجڻ جي. مايا جي، دلير سنڌي جي اڄ جي گڏجاڻيء ۾ توهان جو سواگت آهي. پروگرام جي شروعات ڪنداسين توهان کان اهو ڄاڻنداسين ته توهان جو جنم سنڌ ۾ ڪهڙي شهر ۾ ٿيو؟ هينا جي، منهنجو جنم انڊيوائيڊڊ انڊيا ڪراچي ۾ ٿيو جيڪو هينئر پارٽيشن کان پوء پاڪستان جو حصو ٿي ويو آهي. ڪراچي ۾ بندر روڊ هئي جتي هڪڙو هاسپيٽل هو جنهن کي اسٽيٽ سٽي هاسپيٽل چوندا هئا. انهي جي آپوزٽ منهنجي فيملي جو هڪڙو وڏو شاهي بنگلو هو جتي منهنجو جنم ٿيو ڇاڪاڻ انهن ڏينهن ۾ هاسپيٽلز ۾ جنم ڪونه ٿيندا هئا. منهنجو منهنجي فيملي جيڪا يونائيٽيڊ فيملي هئي جوائنٽ فيملي هئي انهن ڏينهن ۾ جوائنٽ فيمليز به هونديون هيون ته اتي ٿيو. جي، توهان ورهاڱي جي وقت هتي آيا، پنهنجن انهن ڏينهن جي باري ۾ اسان کي ڪجهه ٻڌائيندا؟ مان ڏيڍ سال جي هيس جڏهن پارٽيشن ٿيو. منهنجي ماء اسان کي ٻڌائيندي هئي ته اسين تمام سٺي پريوار جا اوچي پريوار جا هئاسين. منهنجو پڙڏاڏو پرمانند وڪيل هو جنهن کي ٻن گهوڙن جي گهوڙي گاڏي هئي جيڪو اسٽيٽس سمبل سمجهيو ويندو هو. پر پارٽيشن کان پوء ته سڀ اٿل پٿل ٿي ويو ته اسين سڀ اتي ڇڏي هتي آياسين ريفيوجيز وانگر. منهنجو پيء اتي ئي رهجي ويا پر منهنجي ماء اسان کي ٻڌايو ته انهن کي هڪ مسلم فيملي سيو ڪيو ۽ مان هتي جڏهن آيس ته منهنجي ماء اها انهي اهڙي سنڀال ڪئي پنهنجي پيٽ تي پٽي ٻڌي اسان کي سٺي ۾ سٺي اسڪولز ۾ موڪليون. اسان کي پئسن جي ته تمام تنگي هئي. منهنجي ماء جو نالو سندري هو. اها بيوٽي هئي ڪراچي جي. پر ان پاڻ کي وساري اسان کي اهڙو سٺو علم ڏنو ٽنهي ٻارن کي ته اها مون کي هڪ شڪشا ملي ته education is the best wealth you can leave for your children. منهنجي ممي ڪلاس ۾ هميشه فرسٽ ايندي هئي ته انهن ڏينهن ۾ پاڪستان ۾ ليڊيز ڪم ڪون ڪنديون هيون پر منهنجي ممي ۽ منهنجي پڦي پوپٽي اهي انهن ٻنهي ريلويز ۾ ڪم ڪيو ته اها اها تمام وڏي ڳالهه هئي انهن ڏينهن ۾ چيون ته ليڊيز ڪيئن ٿيون ڪم ڪن ۽ ٽريول ڪنديون هيون ٽرينز ۾ اڪيلو. پر اها ٻين جو خيال ڪونه ڪندي هئي جو چوندي هئي ته جيڪو ان کي سمجهه آئي ته هي مان سٺو ڪم پئي ڪران ته اها ڪندي هئي. منهنجي ممي جي ٿنڪنگ ڏاڍي فارورڊ هئي. مان جيڪو به آهيان اڄ ان جي ڪري آهيان. ڇاڪاڻ ان جيڪي مون کي ويليوز سيکاريون جيڪا ايجوڪيشن مون کي گهر ۾ ڏنئي ٻنهي منهنجي ماء پيء ته ان جي ڪري اڄ جيڪو به مان آهيان انهن جي لاء آهيان اينڊ آف ڪورس منهنجي ان لاز جي لاء. توهان جي شادي ڪهڙي سال ۾ ٿي؟ منهنجي شادي نائنٽين سڪسٽي سيون ۾ ٿي اها به تمام عجيب اسٽوري آهي مان جڏهن منهنجي ماء ته تمام سهڻي هئي منهنجي ڀيڻ به تمام سهڻي هئي ۽ مان فيملي جي اگلي ڊڪلنگ هيس ته منهنجي ماء مون کي اهو سيلف اسٽيم ڏيڻ جي لاء چيو ته تون بيوٽي ڪانٽيسٽ ۾ انٽر ڪر تون ضرور کٽندينء ته مون چيو نه نه مون کي پهرين ئي رائونڊ ۾ ڪڍي ڇڏندا. پر پوء مون کي مس بامبي چنيو ويو. جڏهن مان مس بامبي سليڪٽ ٿيس ته منهنجي هسبنڊ منهنجي باري ۾ ٻڌو ته مون کي ڏسڻ آيا ۽ انهن کي مان وڻي ويس ته پوء شادي ائين ئي ٿي مون ڪجهه پلان ڪونه ڪيو ته اها ڊيسٽني هئي ته منهنجي شادي هن فيملي ۾ ئي ٿيڻي هئي ڇاڪاڻ مان توهان کي ٻڌائيندس ته مان سوشل ورڪ ۾ مان ڪيئن گهريس جڏهن منهنجو جنم ٿيو 1945 ۾ انهي سال ورلڊ وار ٽو اينڊ ٿي هئي ۽ يونائيٽيڊ نيشنز جي اسٿاپنا ٿي هئي ته منهنجا پيرنٽس هميشه مون کي چوندا هئا ته تنهنجي ڪري دنيا ۾ پيس آئي آهي ته منهنجي من ۾ ننڍا ٻار ته هميشه پنهنجن پيرنٽس کي بليو ڪندا آهن سڀ ڪجهه ته منهنجي من ۾ اهو آيو ته I am responsible for world peace ته مان اڳيان ڀلي ڪيئن پيس دنيا ۾ آڻيان ننڍي عمر کان مونکي اهو ويچار هو ۽ ٻيو هڪڙو دفعو مون پنهنجي ماء کان پڇيو ته مان هتي ڇو آئي آهيان ٻار اهو سوال گهڻو ڪري ڪونه پڇندا آهن ته منهنجي ماء مون کي تمام سندر جواب ڏنو. چيائين ته تون هتي آئي آهين ٻين جي لائيف ۾ خوشيون وڌائڻ جي لاء. ڏاڍو سٺو جواب هو ته اهو مون بليو ڪيو ته مون چيو هاڻي مان ٻين جي لائيف ۾ خوشيون ڪيئن آڻان ڪهڙي نموني ته منهنجي من ۾ هو ته مان سوشل ورڪ ڪندس ۽ پر پوء ڊيسٽني مون کي دادا ڪي ٽي شهاڻي جي فيملي ۾ آندو ڇاڪاڻ شادي کان پوء مان هن فيملي ۾ آيس، هيتري وڏي فيملي، مون کي ته خبر به ڪونه هئي، مان ڪانپور جي ڇوڪري هيس، مون ته هنن جو نالو به ڪونه ٻڌو هو پهرين. پوء جڏهن مان آيس هن فيملي ۾ ته مون ڏٺو ته دادا ۽ منهنجي سس، منهنجي ممي، اسين هن کي ممي چوندا هئاسين، ته اهي پاڻ اهڙا سمپل هئا، درويش هئا، پر اهو ٻين جي لاء سڀ ڪجهه ڪندا، پنهنجا سڀ پئسا هنن ٻين کي ڏنا ۽ سنڌين کي، ڇاڪاڻ اهي چاهيندا هئا ته انهن کي اسين ڪيئن اڳيان وڌايون. ته مون ڏٺو ته هي سڀ ڪن ويٺا ٻين جي لاء، ته مون چيو ته مان، دادا منهنجي لاء هڪڙو رول ماڊل ٿي بيٺا، ته مون چيو ته مان انهن جا ئي اسٽيپس فالو ڪندس ۽ جيڪي دادا ڪندا هئا مان رڳو ڏسندي هيس. مون کي دادا ڪڏهن فورس ڪونه ڪيو ڪجهه ڪرڻ جي لاء ته تون سوشل لائيف ۾ گهر، پر ڏسي ڏسي مان اهڙو سکي ويس ته مان به آٽوميٽڪلي جيڪو دادا ڪندا هئا ته مان اهو فالو ڪندي ويس. ته پوء دادا مون کي شهاني ٽرسٽ جو ٽرسٽي ٺاهيو ۽ پوء جيڪي ٻيون سنسٿائون هيون ته اڳيان اڳيان هلي انهن به مون کي انوائيٽ ڪيو، ڇاڪاڻ جيڪو ٿيندو آهي نه هڪڙو دفعو جي در کلي ويو ته آٽوميٽيڪلي ٻيا به در کلندا ويندا آهن ته انهي حساب سان مان جام سنسٿائن ۾ اچي ويس ۽ مون کي خوشي ٿيندي هئي مون کي لڳندو هو ته منهنجي لائيف جو مقصد ئي اهو آهي ته ٻين جي مدد ڪرڻ. بلڪل اهو ڪڏهن به ڪنهن تي ٿاپي نه سگهندا آهيون اسان اهو پنهنجي اندران کان اهي ڳالهيون محسوس ڪري ماڻهو اهو ڪندو اڳتي هلندو آهي. مان ڊيلي ويندي هيس پنهنجي سس کي گڏجڻ ڇاڪاڻ مان آفيس ويندي هيس ٿڌومل شهاني ٽرسٽ ۾ ته وشنو محل چرچ کي ٿيو اهو رستي تي پوندو هو ته جيئن مٿو ٽيڪبو آهي نه مندر ۾ منهنجي سس درويش هئي صفا سينٽ هئي ته مون کي لڳندو هو مندر وڃڻ کان مان ڇو نه پنهنجي سس جا پير ٽچ ڪرايان اسين پير ٽچ ڪونه ڪندا هئاسين سوري ڀاڪر پائيندا هئاسين ڇاڪاڻ جڏهن مان شادي ڪري آيس ته مون پير ٽچ ڪيا ته منهنجي سس اهڙي ماڊرن چئي نه اسين ڀاڪر پائيندا آهيون. اهڙي ماڊرن ڪونه هئي تمام سمپل ليڊي هئي منهنجي سس پر ويچار ڌارا جيڪا هيس نه ته ائين ڪلوز نٽ مائنڊ ڪونه هيس تمام ڪڏهن ڪنهن جي گلا ڪونه ڪندي هميشه پنهنجو گرو ويهي پڙهندي هئي تمام سمپل ۽ اسپرچوئل هئي ته مون کي جام ڳالهيون ٻڌائيندي هئا ڊيلي. ته انهن توهان کي اهو ذڪر ڪيو ته انهن جا ها ته انهي مون کي ٻڌايو نه ته مون کي اهڙيون ڳالهيون خبر نه هجن. شاهاني ٽرسٽ جو بنياد ڪيئن پيو؟ سڄو نالو آهي ٽرسٽ جو ٿڌومل مشتق رام ۽ جوت سنگهه ٿڌومل شاهاني ٽرسٽ. ڪي ٽي شاهاني جو نالو ڪٿي به ڪونهي. بنياد ٿي 1958 ۾ دادا شاهاني، ڪي ٽي شاهاني، انهن جي اسٿاپنا ڪي، ڇاڪاڻ دادا جا جيڪي پيء هئا انهن جو نالو هو ٿڌومل شاهاني جيڪو اڄڪلهه ٿڌومل شاهاني ايترو فيمس نالو ٿي ويو آهي ته اهو دادا ڪي ٽي شاهاني جا پيء هئا ته اهي دادا کي هميشه چوندا هئا ننڍي عمر کان ته تئين انهن کي چار پٽ هئا ته سڀني کي چوندا هئا ته تئين هميشه ٻين جي لاء زندگي جيئو پنهنجي لاء نه ۽ بيسٽ وي آهي ٿرو ايجوڪيشن ته دادا چيو ته جڏهن مان هتي جڏهن هتي آيا پهرين ته سڀ ڪو سروائيول موڊ ۾ هو پوء جڏهن دادا پئسا ڪمائڻ شروع ڪيا ته انهن هن ٽرسٽ جي اسٿاپنا ڪئي ۽ چيائين ته مان مين فوڪس ڪندس ايجوڪيشن ۾، هيلٿ ڪيئر ۾ ۽ لو ڪاسٽ هائوسنگ ۾، ڇاڪاڻ جيڪي اسان جا سنڌي ڀائر ڀينرون آيا ريفيوجيز ٿي ته انهن کي ڪا ڇت ڪونهي رهڻ جي لاء ته دادا چيو ايجوڪيشن تمام امپورٽنٽ آهي پر جيئن روٽي ڪپڙا مڪان چوندا آهن نه ته مڪان به تمام امپورٽنٽ آهي تنهن جي ڪري دادا لو ڪاسٽ هائوسنگ جو پروجيڪٽ شروع ڪئي. توهان پنهنجي ان لو ڪاسٽ هائوسنگ پروجيڪٽ جي باري ۾ ڪجهه ٻڌائيندا؟ ها دادا جڏهن لو ڪاسٽ هائوسنگ جي شروعات ڪئي ته چيمبور ۾ هڪڙو پلاٽ ورتئين ۽ اتي 60 گهر ٺاهيائين جيڪي صفا جيڪي سنڌ جا ريفيوجيز هئا نه ته انهن جي لاء ٺاهيائين ته چيائين ته مان هنن کان پئسا اصل ڪونه وٺندس هي فليٽ سڀ انهن کي فري ڏنئين پر پوء سبسڊائيزڊ رينٽ وٺڻ شروع ڪيائين ڇاڪاڻ مينٽيننس ۽ رپيئرز جي لاء ته پوء پئسا کپندا هئا ۽ ڪا به ٽرسٽ لاس ۾ نٿي وڃي سگهي ته اتي 60 فليٽس ٺاهيائين. تنهن کان پوء ملند ۾ هڪڙو پلاٽ ورتائين، اهو وڏو پلاٽ هو ته اتي 350 فليٽس ٺاهيائين. پهرين ته سڀني چيو دادا ملند ۾ ڪير ويندو اتي ته نانگ ۽ وڇون آهن ته اسين ڪيئن وينداسين اتي پر هاڻي اها ڪالوني وسي وئي آهي ۽ هاڻي اسين اهو ري ڊيولپمينٽ جي لاء ڏيڻ چاهيون ٿا ڇاڪاڻ هي ته 40 سال جهوني ڳالهه آهي ته پر مان توهان کي ٻڌائڻ چاهيان ٿي ته هي ملن ڪالوني ڪيئن ٺهي ڇاڪاڻ انهن ڏينهن ۾ مان شادي ڪري آئي هيس ۽ اکل منهنجو پٽ اهو ڄايو هو ته منهنجي ماء منهنجي سس ماء وانگر مون کي پاليندي ڏاڍو پيار ڏنائين ته مون کي چيائين تون ڪونه سنڀالي سگهندينء، تون اسان وٽ اچي رهه، مان هن ٻار کي سنڀاليندس. ته تڏهن مان دادا ۽ ممي سان رهندي هيس ته مون ڏٺو ته دادا ڪيئن ملن ڪالوني ۾ ٺاهڻ جي لاء صبح جو پنجين بجي اٿي ويندا هئا ۽ انهن ڏينهن ۾ اسان کي گئس ڪونه هئي ته ڪيروسين اسٽوو تي منهنجي سس هيڏو وڏو پتيلو گرم ڪري پاڻي جو دادا کي ڏيندي هئي بڪيٽ ۾ ته سنان ڪرن. پوء سنان کان پوء دادا پوڄا ڪندا هئا ۽ پوڄا ائين ڪندا هئا جيئن ڪو سچي ڪميونين ٿيندي آهي نه گاڊ سان ته ڪير اندر روم ۾ گهڙي به نه سگهي اهڙي پوتر پوڄا ڪندا هئا ته اها پوڄا ڪري پوء پنهنجي ڊرائيور ديو سنگهه کي چوندا هئا بچا اب چلو ڪام ڪا وقت هو گيا ته ڪام ڪا وقت هو صبح جا ڇهه. ڇهين بجي، ساڍي پنج ڇهه جيئن ئي تيار ٿي اٿيا. اتان ويندا هئا ملن ڪالوني ۾ انهي جو ڏسي ڪنسٽرڪشن، پوء سڌو ويندا هئا لوناولا ۾ ڇاڪاڻ اتي انهن هاليڊي هوم جي اسٿاپنا ڪئي، انهي جو مان توهان کي ٻڌائيندس ته ڇو اسٿاپنا ڪئي. پوء هاليڊي هوم مان اتي سڀ ڏسي واپس سڌو پنهنجي آفيس ويندا هئا جيڪا چرچ گيٽ تي هئي ۽ کاڌو پيتو ياد ئي ڪونه هوندو هو انهن کي. مطلب ڇهين بجي ويندا هيا پهرين ملن ڪالوني ان کان پوء لوناولا ان پوء واپس ايندا چرچ گيٽ ته توهين سمجهي سگهو ٿا انهن ڏينهن لوناولا پهچڻ ۾ 4 ڪلاڪ لڳندا هئا اڄڪلهه ته 2 ڪلاڪ ٿا لڳن ته اتي سڌو چرچ گيٽ معنيٰ لنچ ٽائيم کان پوء پهچندا هئا پر اتي ليڊيز هون اهي ويٺيون هونديون ويچاريون ٻڍيون انهن کي هيلپ کپندي مني آرڊرز جي ۽ پئسن جي ته دادا پنهنجو کاڌو وساري انهن جي ئي ديک ڀال ڪندا هئا. هنن جو حق آهي پئسن تي. پوء ائين دادا مدد ڪندا هئا. ته اهو سڀ مان ڏاڍو سکيس دادا کان ته ڪيئن انهن پاڻ کي وساري ڪيئن انهن ڪم ڪيو. بلڪل ڪر ڪجهه اهڙو جو دنيا بڻجڻ جائي تو جهڙو. ها. لوناوالا ۾ شاهاني هاليڊي هوم ٺاهڻ جو ويچار ڪيئن آيو؟ دادا کي اهو ويچار آيو، ڇاڪاڻ هڪڙو ڏينهن هو پنهنجي بلڊنگ ۾ ئي لفٽ ۾ هيٺ جڏهن لٿا پئي ته هڪڙو ننڍو ڇوڪرو به هو لفٽ ۾ ته انهي کان دادا ائين ئي پڇيو، so son where are you going for your holidays this season? ته انهي جواب ڏنو، دادا I can't afford a holiday. سو دادا کي آشچريه ٿيو ته جيڪو ٻار چرچ گيٽ تي رهيو پيو آهي اهو هاليڊي نٿو افورڊ ڪري سگهي ته جيڪي سچ پچ دکي آهن اهي ڪٿي ويندا هوندا پنهنجي هاليڊي جي لاء. ته دادا کي اهو من ۾ ڳالهه اها ڳالهه ويٺي ته مان انهن جي لاء هڪڙو هاليڊي هوم کوليندس. ته هن انسيڊنٽ کان پوء انهن لوناولا ۾ هڪڙو پٽ خريديو ۽ لوناولا انهن ڏينهن ۾ ته تمام ننڍو هڪڙو ڳوٺ وانگر هو. هينئر اڳيان وڌي ويو آهي، مان سمجهان ٿي دادا جي ڪري، ڇاڪاڻ اتي ريلوي اسٽيشن به ڪونه هئي. ته جڏهن ٿڌومل شاهاني هاليڊي هوم ٺهي ويو لوناولا ۾ ته اتي 60 رومز دادا ٺاهيون هيون ته اتي ايترا ماڻهو اچڻ جي تمنا ڪندا هئا پر هئا سڀ غريب ته دادا سوچيو ته هي ايندا ڪيئن لوناولا ۾؟ انهن ڏينهن ۾ بامبي ٽو پونا ٽرين ويندي هئي پر لوناولا ۾ ڪا به ٽرين ڪونه رڪندي هئي ڇاڪاڻ اتي اسٽيشن هئي ئي ڪونه. ته دادا جو هڪڙو فرينڊ هو تلسي ڀاٽيا ته اهي ريلويز ۾ هئا. انهي کي دادا چيو ته مون کي تئين مدد ڪرو ته اسين هتي هڪ اسٽيشن کوليون جيئن منهنجا سڀ ماڻهو هتي اچي سگهن. ته تلسي ڀاٽيا کي به هاليڊي هوم جي ڳالهه تمام سٺي لڳي. ته انهن اتي اسٽيشن ٺاهرائي ڏني دادا کي جيڪا رڳو 7 منٽ پري هئي اسان جي هاليڊي هوم کان ته جيئن هنن کي تڪليف نه ٿئي اچڻ وڃڻ ۾، ڇاڪاڻ دادا ڪجهه چارج ڪونه ڪيو انهن کي رهڻ جو، صفا فري ڏنئي هاليڊي هوم رهڻ جي لاء. ڀئي انهن کي اتي پهچڻ ۾ ڪا تڪليف نه ٿئي ۽ معنيٰ وڌيڪ ڀاڙو نه خرچڻو پئي. سٺي طرح اسٽيشن تان هي واڪيبل ڊسٽنس سان هو ان هاليڊي هوم جو مزو وٺي سگهن، پنهنجون هاليڊيز ڪري سگهن. اها ته تمام سٺي ڳالهه توهان اسان کي ٻڌائي. ان جي ڪري ئي شايد لوناولا ۾ شهاني مارڳ آهي. ها ها انهي جي ڪري ئي لوناولا ۾ انهن ڊي ٽي شهاني روڊ جي اسٿاپنا ڪئي، لوناولا ميونسپل ڪارپوريشن. ته ڊي ٽي شهاني ديارام ٿڌومل شهاني آهن، دادا جا وڏا ڀاء. دادا هڪڙو ايلڊرز هوم به کوليو جيڪو جسٽس چيناني جي نالي رکيائين. دادا ۽ جسٽس چيناني مرين ڊرائيو تي پنڌ ڪندا هئا روز سانجهي جو ۽ جسٽس چيناني دادا کي هڪڙو ڏينهن چيو ته مون کي ايلڊرز هوم کولڻ جي ڏاڍي تمنا آهي ۽ ٻئي ڏينهن هڪ ڪار جي هيٺ جسٽس چيناني جي ايڪسيڊنٽ ۾ گذاري ويا ته دادا کي اهڙو شاڪ اچي ويو ته چيائين مان ڪهڙي به نموني هي ايلڊرز هوم کوليندس ته جيڪا اسان جي ملن ڪالوني هئي انهي پٽ تي دادا ٿورو حصو ڏنو جسٽس چيناني ڪميٽي ٺاهڻ ۾ ۽ انهن کي چيائين ته تئين هتي ايلڊرز هوم کوليو ۽ هلايو ته دادا پهرين پاڻ پنهنجا پئسا ڪڍي ڏنا دادا هميشه ائين ڪندا هئا پهرين پنهنجا پئسا ڏيندا هئا پوء ويندا هئا هڪ هڪ سنسٿا ۾ ۽ چوندا هئا ته مون هنن کي ههڙي مدد ڪئي آهي هاڻي تئين ڪهڙي مدد ٿا ڪري سگهو ته پوء سڀئي ماڻهو اڳيان وڌندا هئا، ڇاڪاڻ سڀني چيو دادا آنيسٽ آهن، اسان جا پئسا ڪٿي هيٺ مٿي ڪونه ٿيندا. ته اهڙي نموني جسٽس چيناني ايلڊرز هوم به شروع ٿيو. حيدرآباد سنڌ نيشنل ڪاليجز بورڊ جي طرفان ٿڌومل شهاڻي انجنيئرنگ ڪاليج جو نرماڻ ٿيو ته ان ڪاليج تي ٿڌومل شهاڻي نالو ڪيئن پيو؟ حيدرآباد سنڌ نيشنل ڪليجيٽ بورڊ جا پرنسپل هئا پرنسپل ڪندناني اهي مين هئا حيدرآباد سنڌ نيشنل ڪليجيٽ بورڊ جا ڇاڪاڻ اسان جو بورڊ حيدرآباد سنڌ ۾ اتي اسان جو نيشنل ڪاليج هو ته پرنسپل ڪندناني چاهيندا هئا ته نيشنل ڪاليج ڪيئن به اسين هتي ممبئي ۾ انهن ڏينهن ۾ ته بامبي هو ته بامبي ۾ مان آڻيندس نيشنل ڪاليج ته دادا هوچند اڊواني ۽ پرنسپل ڪنداني اهي ٽي هئا جيڪي گڏ ڪري انهن هي نيشنل ڪاليج جي اسٿاپنا ڪي پر پرنسپل ڪنداني انهن ۾ مين هو ڇاڪاڻ انهن پنهنجي وائيف جي جوئلري سيل ڪري اهو پٽ ورتو ۽ توهين سمجهي سگهو ٿا اسين سڀ ريفيوجيز ٿي آياسين جوتو ويچاري پنهنجي جوئلري ٿوري لڪائي ڪري هتي کڻي آئي ته اها جوئلري پر انهي خوشي سان ڏني پنهنجي جوئلري اهڙي سيڪريفائيس ڪئي ته تڏهن اسان کي هي پٽ مليو نيشنل ڪاليج جو ته انهي پٽ ۾ جيڪا جڳهه هئي ته دادا جي تمام تمنا هئي ته هتي اسين هڪڙو انجنيئرنگ ڪاليج کوليون ته پرنسپل ڪنداني به دادا سان مرين ڊرائيو تي پنڌ ڪندا هئا جيڪي به وڏا سنڌيز هئا نه دادا اتي بينچز به ٺاهيون هيون ته جيئن سڀئي اتي گڏ پنڌ ڪري بينچز تي ويهي جيڪي وزنري ڳالهيون سوچيندا هئا اتي ئي سوچيندا هئا ته پرنسپل ڪنداني کي دادا چيو ته مان انجنيئرنگ ڪاليج کولڻ چاهيان ٿو ۽ اسين گڏ کوليون. پرنسپل ڪنداني چوندا هئا ته جنهن سماج سيوا ڪئي آهي جنهن جو نالو سماج ۾ روشن آهي جنهن ايتريون سيڪريفائيزز ڪيون آهن مان هي ڪاليج انهي جي نالي کوليندس ته اهي انهن چاهيو ته دادا ڪي ٽي شاهني جي نالي هي ڪاليج شروع ٿئي پر دادا چون نه منهنجي نالي تي نه کوليو منهنجي پتا جي نالي کوليو. ته ٿڌومل شاهني کي سنڌي ڪوٽا به آهي نه؟ ها رڳو ٿڌومل شاهني انجنيئرنگ ڪاليج کي نه اسان جا جيڪي به ڪاليجز آهن اسان جا ٽوئنٽي سيون انسٽيٽيوشنز آهن بورڊ ۾ ۽ اسان جا ٽوٽل اسٽوڊنٽس آهن 45,000 ايوري يئر ايترا اسٽوڊنٽس گريجوئيٽ ڪندا آهن جيڪي به اسان جا ڪاليجز ۽ اسڪولز آهن ته سنڌي ڪوٽا جي ڳالهه ڪيئن نڪتي ڇاڪاڻ سڀئي مائنورٽيز چاهينديون ته اسين پنهنجن کي پهرين مدد ڪرون پوء ٻين کي. ته انهي ڳالهه ۾ ناري گرسهاني جيڪي اسان جي بورڊ تي هئا اهي لائر هئا ته انهن چيو مان فائيٽ ڪندس مائنارٽيز جي لاء ۽ دادا ڪي ٽي شهاني اهي به اڳيان وڌيا چيائون ته مان به هيلپ ڪندس ته جيئن مائنارٽي ڪوٽا ڪيئن به اسان کي ملي ڇاڪاڻ دادا هميشه چاهيندو هو ته جيڪي به اسان جا ڪاليجز آهن ته اتي پهرين سنڌين کي مدد ملي ته دادا ڀوک هڙتال به ڪئي چيائين ته ڪجهه به ڪري مان هي مائنارٽي ڪوٽا حاصل ڪندس ته انهن ڏينهن ۾ هڪڙي ٻيا بورڊ ميمبر هئا اسان جا انهن چيو دادا اسان جا ڪهڙا ٻار انجنيئرنگ پڙهندا تئين ڇو ايترو ڀوک هڙتال پيا ڪرو ۽ تئين سڀ وساري هي ڪم پيا ڪرو ته اهي کلندا هئا دادا تي ته دادا چون نه تئين ڏسندا ته اسان جا سنڌي ٻار ئي انجنيئرز ٿيندا. انجنيئرنگ پاس ڪري ٻاهر نڪرندا آهن. اسين سال سال 400 اسٽوڊنٽس ايڊمٽ ڪندا آهيون ۽ فور يئرز جو ڪورس آهي ته ٽوٽل 2000 اسٽوڊنٽس آهن ايٽ ا ٽائيم اسان جي ڪاليج ۾ ته جيڪي گريجوئيٽ ڪري نڪرندا ته اهي 400 اسٽوڊنٽس ٿيندا هر سال ۽ اهي گهڻو ڪري انهن ڏاڍو سٺو ڪيو آهي گهڻن اسٽوڊنٽس جيڪي اسان جا المنا آهن ته انهن جام پئسو ڪمايو آهي ۽ گهڻو ڪري اهي وڃي رهيا آهن سليڪان ويلي ۾ آمريڪا ۾ ته جتي اسٽيو جابز ۽ بل گيٽس اتي وڃي پهتا آهن ته هڪ ٿڌومل شاهني ڪالوني وانگر ٺهي وئي آهي اتي. ۽ اسين جڏهن هارورڊ وياسين اکل ۽ مان منهنجو پٽ اکل جڏهن هو ايم بي اي ڪرڻ ويو ته اسين سڀني ڪيمپسز ۾ وياسين ته اتي اسان پنهنجي ڪاليج جي باري ۾ انهن کي ٻڌايو ته چيون او Thadomal we know it very well Harvard چيو ئي ته مون کي ڏاڍي خوشي ٿي مون چيو توهان کي ڪيئن خبر پئي ته چيو نه توهان جا اسٽوڊنٽس اسان وٽ ايندا آهن ۽ ڏاڍو سٺو پيا ڪن هتي. هڪڙو دفعو مون پنهنجي مدر ان لا کان پڇيو ته ائين ڇو آهي ته دادا ڪڏهن ڪنهن کان ڊڄن نٿا ته منهنجي مدر ان لا جواب ڏنو ته اهي ڊڄن نٿا ڇاڪاڻ اهي آنيسٽ آهن ته يا ها ايماندار آهن ايماندار آهن ۽ ايٿيڪل آهن ته تڏهن اسان سوچيو ته دادا جي نالي اسين هڪ ايٿيڪل ايوارڊ ڇو نه ڏيون ماڻهن کي ته جيڪو پهريون پهريون نالو آيو اسان جي من ۾ اهو هو رتن ٽاٽا ته اسان ان کي فون ڪيو ۽ اسان سمجهيو ته هو اگري ڪون ڪندا پر هي جيڪو ايٿيڪل ايڪسلنس نالو ٻڌي انهن کي ڇاڪاڻ ايٿڪس جي لاء اهڙي سنرجي هئي ته يڪدم چيائين ها مان ايندس. اسين پاڻ وائرا ٿي وياسين ته اهي اچن پيا اسان کي ڏاڍي خوشي به ٿي ته اهي آيا پوء تنهن کان پوء نارائڻ مورتي آيا انهن کي به اسان ايٿيڪل ايوارڊ ڏني ۽ ايل ڪي اڊواني هي ايوارڊز پنهنجن هٿن سان ڏني. حيدرآباد سنڌ نيشنل ڪاليجز بورڊ کان پوء تان شاهاني گروپ جي طرفان به هاڻي تان Thadomal Shahani centre for management Thadomal Shahani centre for media and communication جو به نرماڻ ڪيو آهي، انهن جي پويان ڪهڙي ويچارڌارا آهي؟